ون مہدی یمس روضہ رسول وچھن تماشہ سہ کھڑس دل مز آوس بس ہا بوچی ہا روز چونی ون مہدی ہا بوچی ہا روز چونی ون مہدی چھم سنیامت مائی دل سے میان نبی بچھس پیاران میان نبیو خون ہاران دو تیرا چھس پیاران میان نبیو خون ہاران دو تیرا بس پاسی حسینین ٹاٹ نبیو عظم کھٹ یا رسول اللہ پاسی حسینین میان نبیو عظم کھٹ لولن محبتن پاشی حسینین ٹاٹ نبیو عظم کھٹ چھم سنیامت مائی دل سے میان نبیو ہا بوچی ہا روز چونی ون مہدی نبی پاک کو فرمو اس میانی روزہ اتھر زیارت کرت تمس کر کو پگہ قیامت دہ شفاعت لہذا اس گژھو ساری واتی توت انشاءاللہ دلون صاحب وچی ہا روز چونی ون مہدی ہا بوچی ہا روز چونی ون مہدی دبس تسبیح لالس پان آگو چی خریداری تسبیح لالس پان آگو چی خریداری کر دب چھس پراران سوئی امید چھم مل میں پان ایتم چھس پراران سوئی امید چھم مل میں پان یا رسول اللہ چھم سنیامت مائی دل سے میان نبی ہا بوچی ہا روز چونی ون مہدی ٹاٹ نبی ہا بوچی ہا روز چونی ون مہدی بچھس بلایان لول آل عظم لالو بوزتم پنیائی دیوز تو اتیالو بچھس بلایان لول آل عظم لالو بوزتم بس کرت من زور یہ لول میونی ون مہدی تے ونی اس پنی آئی بس کرت من زور یہ لول سونی ون مہدی چھم سنیامت
वची हा रोज चोने वन मदीन डाट नबी हाब वची हा रोज चोने वन मदीन हाब वची हा रोज चोने वन मदीन छम में थमस लोल न्यामत बान बरी बरी चाइनमा बड़े वनुस या रसूल अल्लाह दबुस छम में थमस लोल न्यामत बान बरी बरी चाइनमा डाट नबी शोभी है चान यनस पान दहान खत्म शोभी है चान यनस पान दहान छमसन्यामस माय दिल से डाट नबी हाब वची हा रोज चोने वन मदीन हाब वची हा रोज चोने वन मदीन